اللوح والقلم سيد العرب والعجم اسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى قهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه قاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بناداری کچھ لمبا پڑا گیا پیش کرتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم 11,000 بار تلاوت قرآن حکیم 24 بار سپارے 19 بار درود شریف 2,17,500 بار سورۃ یاسین شریف 1,153 بار سورۃ سجدہ 11 بار سورۃ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم 111 بار سورۃ فتح 11 بار سورۃ رحمان 1,111 بار سورۃ واقعہ 1,111 بار سورۃ جمعۃ المبارک 11 بار سورۃ نوح علیہ السلام 11 بار سورۃ طارق 11 بار سورۃ فجر 11 بار سورۃ ملک 1,101 بار سورۃ مزمل 1,000 بار سورۃ علم نشرہ سورۃ الاعلیٰ سورۃ الکوثر سورۃ الکافرون سورۃ الفلق سورۃ الناس 1,000 بار سورۃ فاتحہ 1,500 بار آیت الکرسی 1,000 بار سورۃ اخلاص 60,500 بار سورۃ القدر 1,011 بار آیت کریمہ 1,05,000 بار کلمہ طیبہ 1,60,500 بار یا اللہ یا رحمان یا رحیم یا حی یا قیوم 1,00,000 بار کلمہ تمجید 1,00,000 بار سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم 1,00,000 بار درود غوثیہ 4,000 بار درود فطری 4,000 بار درود امام بصیری 3,000 بار درود خمسہ درود ماہی درود ناریہ درود تزکینہ درود تاج 150 بار درود لکھی 20 بار درود کبیر قیامت شریف 1121 بار اور 11 قرآن پاک اس کے علاوہ جناب تو سورت درود نعمت العظمیٰ 3,011 بار اسماء الحسنہ 11 بار اسماء النبی صلی اللہ علیہ وسلم 11 بار درود اکبر 21 بار کنز العرش دعا جمیلہ 11 بار دعا کاشا دعا حاجات 11 بار اظنامہ 11 بار قصیدہ غوثیہ شریف 1,005 بار کوئی گا نہیں بہ جاؤ نا ویڈیو تو چل رہے لائیو چل رہے ہیں بہ جاؤ وہ تو سامنے نظر آنا جی کرسی آمین اللہم ربنا آمین سورۃ یاسین 18 بار
सूरत रहमान 18 बार, सूरत मुल्क 18 बार, ये भी बना के पेश करते हैं। आमीन अल्लाहुम्मा सल्ली अला आमीन अल्लाहुम्मा रब्बना आमीन अल्लाहुम्मा आमीन।